الیکشن کمیشن آف پاکستان ءِ اعلان ءِ درچا 29 مئی بلوچستان ءِ بلدیاتی الیکشن ءِ اعلان بوگ ءَ پد بلوچستان ءِ ایدگہ علاقہانی وڑا ماشکیل ءَ ہم سیاسی سرگرمی کہ استیں عروج ءِ سرا انت۔ مذہبی سیاسی پارٹی و آزاد امیدوار کہ استیں مزنیں کساسے ءَ الیکشن ءَ اوشتاتگ انت و اے سلسلہ ووٹ و ورکنگ کہ استیں جاری و ساری انت۔ بیایت اے سلسلہ ہما امیدوار و علاقہ ءِ عامیں مردمانا جست کنن، آ چے گوشنت؟ و من وتی پیغام ءِ تہ مخلوق ءَ یا عوام ءَ اے چیز ءَ گوشیں کہ مطلب اے بلدیاتی الیکشن کہ است انت، اے سیاست ءِ سنگ بنیاد انت، شمشی سیاست شروع بی۔ اور اے من ٹوٹل پارٹی ان، اے نہ انت کہ یک مردمے را یا آزاد امیدوار انت یا پارٹی ان، شاہ من ہمے ریکویسٹ ءَ کنین کہ ہما مردمان بیارت دیما کہ آ باشعور انت، نوجوان انت، سیاستدان انت، کہ آوان کم سے کم علاقہ ءِ درد معلوم انت، علاقہ ءِ ہمے وت پہ دیما علاقہ مشمئے باز پاسمندہ انت۔ منی نام کبیر احمد ریکی اور من شہ جمعیت علماء اسلام فے ءَ مغربی زاوگ وارڈ نمبر 6 ءِ نامزد امیدوار اوں۔ اے ٹیم ءِ تہ بلدیاتی الیکشن کہ بئیگ ءَ انت، الحمدللہ جمعیت علماء اسلام فے حاجی زابد خان ریکی صاحب ءِ قیادت ءَ ضلع واشک ءِ تہ مقبول ترین جماعتے جوڑ بوتا۔ شاہ کہ حاجی زابد خان ضلع واشک ءِ عوامی نمائندہ بوتا، آئی شپ روچ ءِ محنت آنی وجہ مخلوق مروچی جوک در جوک جمعیت علماء اسلام فے ءِ تہ شمولیت اختیار کنگ ءَ انت۔ اور نوجوان خاص کر اے چکر ءَ حصہ اش زرتہ بلدیات ءَ، اشی تہ ما باز وش انت۔ چاہے شہ جمعیت ءَ تعلق انت، شہ باپ ءَ تعلق انت، شہ ہر پارٹی ءَ۔ اے جوانیں وڑے، جوانیں سوچ ءَ، نوجوان سوچ جوانیں۔ دومی گپ ایش کہ ہر پارٹی تو گڑجوڑ اور ورک جاری انت۔ اور مشرقی زاوگ ءَ کینڈیڈیٹ ءُ مشرقی ون ءِ تہ اوشتاتگ اوں۔ الحمدللہ مئے اکثریت ادا ہم کافی زبردست چلگ ءَ اور مردم ہم گوں ما کمک و مدد ہم کنگ ءَ اوں۔ من حفیظ اللہ شہ یونین کونسل 14، مطلب لدگشتی قرار دئیگ ءَ بیت۔ من ہمائی تہ بلا مقابلہ شہ جمعیت علماء اسلام ءِ نیمگ ءَ منتخب بوتگ اوں۔ اور ٹوٹل اے وقت ءِ تہ مجموعی طور ہمے پارٹی مطلب حاجی زابد خان ءِ قیادت ءَ ادا باری اکثریت انشاءاللہ ما کامیاب بیں۔ بالکل دیما روگ ءَ انت الحمدللہ، اے ڈسٹرکٹ ءِ تہ، پوریں واشک ءِ تہ، و خاص کر کے مشرقی زاوگ نمبر 1 ءِ تہ بالکل ہمے کینڈیڈیٹ۔ جی، شما امیدوار و علاقہ ءِ ما عام مردمانی گپ گوش داشتنت۔ سیاسی پارٹی وتی امیدوارانی کامیابی واسطہ تگ و تاچ کنگ ءَ انت و عام مردم ہمے توقعات داری کہ بلدیاتی الیکشن کہ استیں جمہوریت ءِ ہما ڈھانچہ گوشگ بیتیں۔ اے امید انت کہ بلدیاتی امیدوار کامیاب بنت و ہمے علاقہ ءِ کہ استیں کسانیں مسئلہ حل بنت۔ کیمرہ ٹیم ءِ ہواری ءَ نصیر کبدار۔